برقي بچي، هي تو ته مون سان قهر ڪري ڇڏيو. سڄو زمانو مون کي چوندو هو ته نه ايڏانهن نه وڃ، نه وڃ، پر مون ته تو تي اعتبار ڪيو نه. اهڙيون مون کي مٺيون مٺيون ڳالهيون ٻڌائي، هيڏا ٻوٻا مون کان ورتا اٿئي ۽ منهنجو ته گهر تو تباهه ڪري ڇڏيو آهي. ڪهڙو مان تباهه ڪري، هونء وڏو تنهنجو گهر آباد هو جو منهنجي اچڻ سان برباد ٿي وئي. ويهين رپين جي تعويذ وٺي وئين ۽ هاڻي ٿي چئين ته منهنجو گهر برباد. ڇو؟ تو وارو مڙس هاڻي تنهنجي چوڻ ۾ نه رهيو ڇا وري؟ ڪهڙو چوڻ ۾ آهي؟ روز روز پنهنجي ڳوٺ ويٺو آهي، ڪهڙو منهنجي چوڻ ۾ آهي؟ اي انڌي گلريء وارا جيڪي تعويذ ڪري ڏنا مان ٻئي دفعي آئينء. اهي ته ادي الله جو تو مون کي ڪٿي ڏنا هئا، تو ٻي کي هن کي ڏنا هئي جيڪا مون سان گڏ آئي هئي ۽ ان کي جيڪو مون 25 هزار ڏنا توکي پهچايس. ڪاٿي اها ته شيطان پهرين نمبر جي جيڪا تون وٺي آئينء نه اها ٿي مون کي 25 روپيا ڏي، 25 هزار ته پري جي ڳالهه آ. ائي مون کان 25 هزار ورتا اٿس، چئي ٿي ڏي ته توکي اهڙو. ڀڙڪائي وئي هوندي، مان رپيس، تون به انهي کي ڇو ڏنا، مون کي ايزي ڪرائين ها نه، موبائليون آهن اسان کي ته پوء انهي کي ڇو ڏنئي. آئون وٺي اينديسانس وارن مان جهلي. ها هاڻي ٿي باس ئي. پر ادي هاڻي منهنجو ڇا ٿيندو؟ مان ته توکي انڌي گلري واري ڪري ڏني هئي ته ادي کي وڃي جنهن کٽ جي سمهي ٿو ان جي ويهڻ جي هيٺان وجهي ڇڏ، تون الائي ڪٿي وڌي کٽ جي پاء جي هيٺان وڌئي. نه ادي مون کي ملي ئي ڪانه، مون کي هن هڪڙو تعويذ ڏنو جيڪو تو مون کي ڏنو هيو نه. هڪڙو ته هٿ ۾ ڏنومانء. ڏنئي اهو تون پرس ۾ رک. ها. ٻيو تو چيو ته اهو گهوٽ پيارينس. ها. مون ته پياريومانس. پوء مان ته ٻه ڏنا مان هڪڙو تون پنهنجي سس لاء وٺي وئين آن. سس، توبه توبه سس جو ته نالو ئي نه کڻ اها ته چئي ٿي منهنجي سامهون اچ ئي نه. معنيٰ منهنجي تعويذن تو تي اثر ناهي ڪيو اها ڪهڙو ڳالهه ڪيو نه. ڪهڙو ڪيو اثر. معنيٰ اها تون ميار مون ڏي کڻي آئين وري. آئون اها ئي آهيان ته منهنجا 25 هزار جيڪي روڪ ورتا اٿئي اهي مون کي موٽ. اهي ته مون کي مليا ئي ناهن ته اهي مان ڪيئن ٿي توکي ڏئي هو سگهان. قسم ٿي کڻي ته مون ڏنا آهن. اڙي ڪوڙي ٽاپ جي. ۽ آئون وٺي آئيمانس ته پوء. وٺي اچي سجماني رکين ٿي جنٽا پٽيا اها ڪوڙي پئسا کائي ماڻهن جا ويندي آ ٻاهر مون چوندي آ ته بچل کان تعويذ وٺائي ڏيانو ڏيو 20 هزار ڪنهن کان 15 پٽي مون کي آئون ٽو به نه ڏي پوء اهي ماڻهو منهنجا جنٽا ٿا پيا پٽين هاڻي وري توکان وٺي وئي نه 25. بابا نه ائين ٿي ئي نٿو سگهي مون کان پئسا چئي ٿي اهو پينگهو به چئي ٿي انهي مان ورتو پر پينگهو ته تنهنجو اڳ ۾ هيو. اڳ ۾ اسان پينگهو اڳ ۾ هيو پينگهو اهو وٺي آئي آهيان هالا مان ڪاڪي ڏنو آ. ها اهو تنهنجو اڳ ۾ هيو پر هن 25 هزار توکي ڇو نه ڏنا اٿس. يا کائڻي کائي وئي هوندي وري توکي چوندي امڙ کپي ويا. پوء ڀلا ٻيو ڪو اهڙو تعويذ لکي ڏي سڄو ڏينهن ويٺي تنهنجي پينگهن ۾ لوڏيندس. اڙي منهنجي ماء مان توکي اهڙو تعويذ ٿي ڪري ڏيان هن دفعي پر هن شيطان کي نه ٻڌائجانء. اها جيڪا اڳلي دفعي پاڻ سان وٺي آئين آهين ڪراڙي. نه نه ان نه کي نه ٻڌائجانء. ها اها تنهنجي حسن تان سڙندي اٿئي. اها تنهنجي وڃڻ کان پوء ٽي دفعا مون ڏي آئي هئي. مون لاء؟ ها. چي پي جنت ڇو سهڻي ٿي پئي آ. ٻڌاء ته ڪهڙي ڪريم ٿي هڻي، ڪهڙو فارمولو ته مان پوء هڻان. تو تعويذ ته ڪونه ڏنا اٿئيس جو منڊي ٿي ويهي رهي. اڙي مان ڪانه ڏنامانس. مون کي پئي چئي اهڙا تعويذ ڏيس ته ڪراڙي ٿي وڃي ۽ مان جوان لڳان. مان چيو توکي نه ڏند نه شا، تون ڇا جوان ڪندينء؟ چي نه انهيء جي مڙس کي ٿي ڦاسايان. ادي کي ڦاسائڻ جي چڪر ۾ آئون به اٿئي. چوان ته سڄو ڏينهن آئون چوندي منهنجي ڀيڻ سڄو ڏينهن ان سان گڏ ٻاهر هوٽل تي بيٺي آهي. اي لامارا، اها تون ان کي ائين سمجهيو آ؟ بس پوء چڪر ئي اهو آهي. شيطان جي ناني اٿئي اها. پوء هاڻي مون کي انهيء جي لاء ڪري ڏي ته انهيء کي پورو ڪيانس. انهيء کي مان اهڙو ٿي ان جي لاء تعويذ ڪري ڏيانء جو گمراهه جيڪي اٿس نه بيهندس ئي نه. اهو اهڙو ڪري ڏي. ڊاڪٽر وٽ ويندي تڏهن به نه بيهندس. او جيڪا ڊرپ پر چڙهائيندي. منهنجي سامهون ته منهنجو مڙس چوندو او ادا او ادا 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 لڳي ائي اها پئي ته اٿس. پوء جيسيتائين نه ادا چوندي تيسيتائين هيٺان پٽا ٺاهيندي. آئو. اڃا تو واري مڙس کي ڏسندي ته چوندي ڌوڙ وڃي پائي باٿ روم ڏي ڀڄندي. اهڙو تعويذ ٿي اڌي ڪري پوء ڏي. اڌي پوء ڪري ڏي جيڪي پئسا پئسا اچن. جيڪي اٿئي نه اهي ٽيم تي ڏيندينء مون کي ته پوء ڪري گهڻا ڏينديمانء. ڪيترا ڪيترو منهنجا موڪلات جيڪي آهن هوڏي ڏس ويچارا سڀ توکي ڏسن ئي ٿا. ها نه نه انهن هو کي چئو. جيڪو آهي نه هو گلو ها. اهو ويچارو بک تي سڙي ويو اٿئي. پوء گهڻا ڏيانس ها. ويچارو. ها ويچارو پر مون ڏسي کي ٿو. ڏسڻ ۾ نٿا اچن. او توکي ڪاڏانهن ايندا تنهنجا چيلا آهن ڇا جو توکي ڏسڻ ۾ ها ايندا. توکي اچن ٿا ڏسڻ ۾. ها باقاعدي. پوء انهن کي چئو نه دير نه ڪرڻ انهن کي اهي ته ويچارا موچڙو چون ٿا منهن ۾. اي اهي چون ٿا سڀني جا اسان ڪم ڪنداسين پر. خرچي پاڻي به ته ٿئي نه. ها ائين فريء ۾ ڇا ويچارا ڪم ڪيئن ڪندا. پوء گهڻا گهڻا ڪيترا ڏيان؟ ادي هي گلو جيڪو آ نه انهي کي ڪلهه ٿڌ لڳي آ. ها ڊاڪٽر وٽ وٺي وينديس. ڊاڪٽر وٽ نه چي ٿو جورابا وٺي ڏي ماسي. ها جورابا پائيندا آهن. ها لنڊي وارا به نٿو پائي. نوان نوان. نوان ٿو چئي. نوان ڏٺي آهيان اهو جيڪو نه گهوڙي واري ڇا پيل آ. ها ها. اها ڇا بازار آ. اڇا انهي مان. چيپ اپ. چي چيزپ. چيزپ جنهن تي گهوڙو ٺهيل آ. چي ٿو انهي مان جورابا جو وڃان وٺڻ 500 جوڙي. اهو آئون ڏيندس اهو آئون ڏيندس گلو کي پارائجان آ گلو توکي ڏينداسين آ. گلوء جو ڪم ته ڏسو چي ٿو منهنجي سس لاء به ڏيو منهنجي زال لاء به ڏيو منهنجي ساليء لاء به ڏيو انهي جي ڀيڻ لاء به ڏيو. هاڻي ادي سڄي لاچار. خاندان لاء پنج پنج سين جون جوڙيون معنيٰ اهو مان حساب ڪيو آ 10,000 بيهن ٿا. 10,000. جورابن جا رڳي. باقي ٻيو وري اڃا ٻيو به ڪجهه آهي ڇا؟ وري ٻار به اٿس نه گلوء کي وري چئي ٿو انهن جي لاء پيپر به وٺي ڏيو. معنيٰ ڪا 15 هزارن جو آهي. 15 هزارن جو. پر اهو گلو کان پڇ ڪم مون کي پڪو گلو ڪم ڪري ڏيندو نه. هت ته ڏس چئي ٿو ائين چئي ٿو ٻڌائينس ڪم ڪري ڏيندومانء. اها پوري ٿي ويندي؟ پوري ڇا اها به ته بس ان کي دست پيدا ئي نه توهارو مڙس چوندو آهين به تون ناهين به تون. پوء تون مون کي نمبر ڏي. ۽ توهاري سس ته تنهنجي اڳيان پٺيان ڦرندي چوندي جنت تون ويٺي هج ته مان ٿي توکي پينگهر ۾ لوڙيان. بس پوء اهو گلو کي پر چئي اهي ڇڏ. جي اڄڪلهه مان تعويذن ۾ ٿورو ٽرينڊ آندو اٿم ڊجيٽل دور آ موبائلن جو هاڻي اهو صحيح نٿو لڳي ته اسان پنن تي ويهي لکون هاڻي موبائل تي ميسيج تي تعويذ ٿي ڪيائين. ها ميسيجن تي؟ ميسيج تي تعويذ. ڀئي اها وڏي ڳالهه آهي وڏي ڳالهه آهي وڏي. محنت ته واقعي توهان جو حق آ گلو جو حق آ گلو. ها. ڏسڻ ۾ مونکي نٿو اچي نه ته قربان وڃانس. هڪڙو ڦاٽل جوراب پائي ويٺو آ. ائي الله ها نه نه جورابن جا پئسا ائين ڪر ڀلا توکي هي في الحال آئون ڏهن هزارن جو نوٽ اٿئي اهي اهي تون رک پاڻ وٽ. هن تي منهن تي شو ٿي ڏي اهو به ڏسي ته اهو بس کڻي وڃي. نه پوء جوراب. آ جوراب تنهنجي جورابن جا پٽ جي ها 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 ۽ ٻيا پئسا وڏا سياڻا اٿئي. ۽ ٻيا وري مون کي تون ڪجان ايزي موڪلي ڏي. مان تون گهر پهچندين نه ته مان تو ڏي ميسج ٿي ڪيان انهي ميسج ۾ تعويذ اٿئي. ادي اهو 40 ڏينهن جو جيڪو چلو اڳي ڪٽيو هيئي نه. چئن ڏينهن جو چلو ٿي ڏي. چئن ڏينهن جو. ها هيء جيڪا پهريون نمبر تعويذ اٿئي نه جنهن ۾ گڏڙيء وارو ميسج ها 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 اها ادا لاء اٿئي. اڇا اهو اها گڏڙي معنيٰ تون آهين. اڇا گڏڙي آئون گڏڙي ها تون ادا کي ڏسي وري هن ميسج کي ڏسجانء وري هن کي ڏسي وري هيئن ڏسجانء پاڻ هي تعويذ عيش جي تعويذ ۽ هن ڏائڻ لاء انهي ڏائڻ جي لاء ٺونشو جنهن تي ٺهيل هجي نه مکا اها جي ڏائڻ اچي نه تنهنجي گهر ها ته بس انهي کي موبائل کي ڏسي وري هن کي ڏسجانء پاڻ مکو ئي مکو ٻه ٽي ۾ مکو ئي مکو لڳندس ۽ توهاري سس لاء جنهن تعويذ تي چپ ٺهيل هجي نه اها توهاري سس لاء چميون ها چميون ڇو چپ ۾ ڦرڙي اڇا انهي کي هيئن ڏس هيئن ڏسنديس نه جيترا دفعا ڏسنديس نه ان کي چپ ۾ خارش ٿيندي اوترا ڦرڙي نڪرندس پئي پوء جي تون مزو ڏسجانس دعا ڪندينء ته واهه ڙي واهه ماسي بچل اها ڇا ته عشق جي سدائين تعويذ لڏندي سدائين جهولن ۾ جهولندي بس اهي پئسا رڳي مال سان هي هڪڙو هزار ڏنو اٿئي نه 14 پئسا ايزي نمبر مان پنهنجي ڏيان ٿي ها ٻه ٻڙيون ٻه ٻڙيون وري ٻه ٻڙيون وري هڪ وري ٻه ٻڙيون وري هڪ ها ٻه ٻڙيون ٻه ٻڙيون هڪ ٻه ٻڙيون ٻه ٻڙيون هڪ ها ڪيڏي هوشيار ها نه ياد ٿي وئي ياد ٿي وئي نه ته مان ميسجڙو ڪري ڪري ڇڏجانء ڪري ڇڏجانء بس الله خوش ڪري تنهنجا ڪم گلوء کي پارت آ گلو گلو کي پارت گلوء کي پارت آهي گلوء لاء هزار ڏنئي ته جوراب اڄ پائيندو وٺي ايندو هن گهوڙي واري بازار مان ڏاڍو شوقين اٿئي پر اهي پئسا ڇو ٿا ڏيو اهي ته اهي کڻي اچن نه نه ڌي ايماندار آهن منهنجا موڪلات ها اهي پر چوري ووري نه ڪندي ها نه ته سچي تنهنجو گهر ته سونو ڪري ڇڏن. ڏس نه اسان وڃون وتون ٿا اڃا تائين ڪليون ميڙيندا. ڇورا ٻيڙا بيستا تائين وٺي ٿا وڃن مون کان تعويذون ته 20 رپين جون 10 رپين جون. پر انهن کي ٿورو سمجهاء ٿورو هٿ پير هڻن. ٻڌ ڳالهه ته ٻڌ جي پاڙي ۾ جيڪي وانديون وانديون مايون هجن نه جيڪي چون سس نٿي ٺهي نونهن وٺي اينديسان. وٺي اچ نه ته منهنجي ڪا روزگار هلي وٺي پوي نه. اينديسان نه پوء مون کان گهٽ پئسا وٺجان. توکان وٺندم ئي نه. چلو پوء صحيح. توسان ڦري ڦنڊ. ٺيڪ آ ٺيڪ آ. الله خوش ڪندئي. آمين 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 تون پئي لڏ. آ ڇوڪرو آيو ڪو پاڻي ڍڪ مونکي پياري. ها ها او با. پاڻي ته کڻي اچ ماسيء لاء. وڃ وڃ ڏند نه ڏيکار هل. اسلام عليڪم منهنجي چينل نسرين ناز آفيشل کي سبسڪرائب ڪيو منهنجي وڊيو کي لائڪ ۽ شيئر ڪيو.